سيان أخناو قالون أوتي فاتنز أبيهر دك أخي اليم تازونا ردوك كافي در فاسوين قالوت عذاب كم امين. هللويا. لوقاس معرف عاتحق أبي إيد حقفون عذاب تدل خيم تام تفا رب خان من هللو. على مزي العالم نيات محل وقت حقنيا آخر كل أيو أو نسأل داخ أنا
عليك أحب وأملا سامح وقويتاي نعم ونود كردانست قال معن حدش كمان حرنا حرنا وقويتا حتى سانا يقرب بوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كأنف سمع عرف وكاب حتى نصوص كاب ويتارد أن لما أنا أتقبل لنا كبرن مسكنان بفصم عرقن قدسنا نعخاي قب أمين أقويتا محرنا أقويتا برخنا كم دقنا بلنا كان مسكن بقاعات قبرنا في سمايات تنبرابونا سمكاي قدس من سغات مساف الكام تاب سمايكم دمام دريخون علات انجرانا لما هبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نحسنا ندقلنا كبقادحنا النمبر فتنا يتأتونا من قسن حيلن كبرن زل عالم نتكا إما أمين وزيتي مريم بناي قدس جبريل مناف سلامتا سلام لك الله وحلنا خد دنقليخي بسقاخون دنقليخي أدي جابير صباحات قويتا سراويت سلام لك الله نسخك عن السبرختيقي فركرت سخم برغي وملتس أجا جابير مساقي وأفستي دس والكي حتى يتناف سريلنا نفتو ودخي يسوس كرسوس من أنتنا محرت لمن لنا أمين مسغانا نقدس دنجل مسغانا نقدس دنجل أو قدس ملئ تسقى كل جزية دنجل زهون كولاديت أملاك كريستوس سلام نبلكي من تحتياتنا حد قلنا نفكر ودخي صلاتنا عرقلنا نحقنيا برهان يس كريستوس أملاكنا زولد كلنا قدس دنجل سلام نبلكي حتيات نفسنا حديق وخمحرنا نبويتا لمن لنا وقدس دنجل مريم ولاديت أملاك ندك سب من تأملاديت نبود دخي يس كريستوس بحرقة حتياتنا خصقونا لمن لنا وني حق نقست دنجل سلام نبلكي ونا أماني الأملاكنا زولد كلنا نمكي تعاليتنا سلامتنا نقربلكي ودنجل بقيتنا يس كريستوس تأمنت أملاديت حتياتنا من تقعد قلنا أذكر لنا آمين توصلت هايمانات أود حقنيا برهان نخبركي أود سدنجل ولايت أملاخ مدحنا عالم سلز ولد كنا مسيخا نفسنا سلز دحنا نمسكنكي وقويتانا نقصنا يسوس كريستوس كبرنا أخايخون نسخان هواريات مقسم نسمعتا تقليلهم نسعركان علتهم بيت كريستيان صنعات نحات آن حدقات بحادث ملكوتو سلس قدس نبسر نسجد لون نخبرن أقويتا محرنا أقويتا بارخنا هيمانوت صلوت كله بزحزة سماين درن زرن زير مزفتر بحد أملاك بإجزاهير أبنا أمن بحد قويتا بإيس كريستوس عالم كي تفتر مسؤول بزخون ولدا وحد ون أمن
ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኸበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓንና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈሊጡ ተንሥአ ብኽብሩ ንሰማያት ዓረገ ኣብ የማን ኣቦ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ብዝሰረጸ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ክንሰግደሉን ከነመስግኖን ብነቢያት ዝተናገረ እዩ ልዕሊ ኩሉ ብዝኾነት ናይ ሃዋርያት ጉባኤ ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን ሓጢኣት ንምስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን አሜን። ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ሓደገልና ችርያላይሶን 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 ክርያላይሶን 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 ችርያላይሶን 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 ክርያላይሶን ክርያላይሶን ችርያላይሶን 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 ክርያላይሶን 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 ችርያላይሶን ችርያላይሶን ክርያላይሶን ክርያላይሶን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ልግስኻ ሙልአት እየን ወንኩሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሓረና ወጎይታ ሰራዊት አምላኽ ሓያላት ምሳናኹን ምክንያቱ ኣብ ጊዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካ ረድአ የብልናን ወአምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና እቲ ብድልየትና ዝገበርናዮ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰርሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢአትና ምእንቲ እቲ ኣብ ልዕሊና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለልና ወጎይታ ከም ምሕረትካ ዳኣ እምበር ከም ተግባርና ይኹን ብቕዓት ግበረና በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ቅድሚኻ ብተግባርኹን ብቓል ብሓሳብኹን ብኩሉ ህዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርኅሩኅን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ቅዱስ ስምካልካ ተዓረቐናን ሕደገልናን ወአምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይተሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ነፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ጸላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልአካ ለኣኸልና ብጸጋን ብርህራህየን እቲ መፍቀር ሰብ ብዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕሬኻ ምስ ዝኾነ ወሃቢ ሕይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጅን ንዘለዓለም ዓለምን አሜን። ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝጽለ ጸሎት ኦ ጎይታ መሓረና ምሕረትካ ናብ ዝሓልና ኦ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ምድርን
بخبرة السجل الكاكروسس ومن أملاخنا بعلنا ويحتعجستن بزح مرتن بسنيات تملأخان روح النتم أنا قدام يوم حتى أتنياتات تمحر نحات ابن السحات تمليسو بهوت كنبر برمتو زي تدلي من تتصب يمزلو تسفى سمايات كرهبون كلهم عبد احنا تتقدم أقويتا أبزا ساعات زيان أب كل ساعات لما أنا نتقبل هوتنا كأنا علنا تزازات كان قبر مرحنا منفسنا قدس سجانا حساباتنا أنصه تمنيتنا ونسمر ما منافوس حتياتنا حدا قالنا خب كله كفو حزن سكيات البرد عنا بهلونا يمكن عقب قدسان ملاخت خلونا نعودت امنات كان مرح انتي نابت زي مرمرن زي وسن فلتت كان بصح عدلنا نسخا بروخيخا امين اب سمايات تنبر ابونا سمكاي قدس منغستها تمصا فاد كان تاب سماي كوم دما مدري يكون علات انجرانا لمحبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا ابسانا حدقنا كفو ادحنا نمبر وفتنا يتأتونا منجستن حيلن كبرن زل علم ناتكايما امين اوزتي مريم بناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك لخو لنا خي دنجليخي بسغاخون دنجليخي عد اجابير صباوت قيتا سراويت سلام لك لخو سغي كابان السيبرختي خي فركر سخم برخيو امل تصقا اجابير مساغيو اوفستي دس بلكي عطيتنا سريلنا نفتو ودخ يسوس كريستوس من انتانا محرت لمن لنا امين ليطنا يربوع او غويتا محرت قبل لنا قلتفات ورب برهان قز كارما قبل نفسنا يكون زادونا محرت كامصا زحقسنا حولنات كايجلص او غويتا قبل كل اوكين كل ستتن حلونا كنت تزارب كايد ما تقبلنا من غنانا من خان سلام غبر نتغاغينا وخات مرست تخل نسخاي خامو ابت قصر زي بلو بتخان سجدل كالنا نبخاب زونا لغزيت سامعنا دخامنا تصورن حتياتنا تعقس نسخاي خا كما يجابير املاخنا نسخاما نسخة محاري إخا اسم محاري أنت جزي أبهير أملاكنا بسمايات نبر ربنا سمكاي قدس منغستها تمصا فادكام تاب سمايكم دما مدريون نعلت انجرانا لما هبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نوسنا دقلنا كاب كفاد احنا نمبر عفتنا يتأتونا منغستن حيلين كبر نزل على امناتن كايمو وبجتي مريم بنا قدوس جبريل ملا سلامتا سلام لك له لنا خي دنجليخي بسغاخون دنجليخي ديجابير صباوت قيتا سراوي سلام لك له سخي كابان السبرختيخي فركر سخم برخيو ومن تتصقى جابير مساخيو وفستي دس والكي حدياتنا سريلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا امين مسخا كل جزيهر ودا ابسل زغان كان ابزعلم زتقلص كان دق سب كان خنن كتعبل كاخا محريات كاسنات بن سخاي خمون عين باريخا كل سعب سنات كابني نزب خامد حنت بن سخاي خا كترب فقار كتقلص كما خا محرم قدسنا املاخ منالو حجر ما كم بزفرها إربلنا كم عيت محرت كادم أبسانا دم سلمون كل ساعة نزل عالم أمين نايسر كليتون أو أبشر ويلتن براملاقنا بملاءة التمسجن التودسن نبقدس ما ذكر زخون الدرش كن عتوز عدل كنا نسخايخا مسجانا قدسنا عن حسب نايسر مسجانا خم فيلكا نسخانا كلنا محسنتان لما نتقبل سمام سركان السول سناي أنا ما أذاب ابنتها بنا نخلنا بزي ميچنا قم بزي شعرات بزي معنقفن حلونا قارنا كم من دلهاس نينتنا دما كابن بعت لنفسنا وكامني حياتات موتان دحين بصلت كلهم تم كفترات علم زسمرخا مسن باخا زدحن حوسنا بحد ودخا مسؤون مس منفس قدسن مسغانا صنعاتن بؤزلك لمن كل ساعه نزل عالم بأنت سلاسيك بأنت سلاسيك بأنت سلاسيك بأنت ردتك بأنت لدتك بأنت مايصنا زصورك بأنت عيداويها
ለገሰሳከ እግዚኦ ተሳሃለ በእንተ አብራኪሃ ለሃቀፋከ እግዚኦ ተሳሃለ በእንተ አጥባቲሃ ለሃጸናከ እግዚኦ ተሳሃለ በእንተ ከናፍሪሃ ለሰአማከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዘባና ዝሃዘለከ እግዚኦ ተሳሃለ በእንተ አይጋሪሃ ለአንሰሰዋ ምስሌከ እግዚኦ ተሳሃለ በእንተ ግዝረትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ጥምቀትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ጾምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሕማምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ተእህዞትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ጽፍአትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዘሰለቡ ክዳነከ እግዚኦ ተሳሃለ በእንተ ቅስፈትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ቁርአትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ቀኖትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ስቅለትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሞትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ርግዘተ ጎቦከ እግዚኦ ተሳሃለ በእንተ ውእዘተ ደምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ግንዘትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዝህርከ እግዚኦ ተሳሃለ በእንተ ብካያ ለእምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሐዘና ለእምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ገዓራ ለእምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ትንሣኤከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዕርገትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ሥጋከ ወደምከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዳግም ምጻትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዳግም ምጻትከ እግዚኦ ተሳሃለ በእንተ ዳግም ምጻትከ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐከነ እግዚኦ ተሳሃለ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ሰማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘወረድከ እምሰማይ በእንቲአነ ሰማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተሰማይከ እምቅድስት ድንግል በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘተወለድከ እማርያም በእንቲአነ ሰማነ አምላክነ
ዘተጠብለልከ በአጽርቅት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተከደንከ መዝለበለሶነ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘተገዘርከ አመሰምን ዕለት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተምህርከ ከመ ሕፃን በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘልህቀ በበህቅ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘታዘዝከ ከመ ገብር በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘተጠመቀ በዮርዳኖስ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘጾምከ ወአርባ ሌሊተ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘተመከርከ በገዳም በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሐረይከ ሐዋርያተ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘአንሰሰብከ ውስተ ዓለም በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘመሃርከ ቃለ ወንጌል በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘሐጸብከ እግረ አርዳኢከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአሐዙከ አይሁድ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘአሰሩከ ድኅሪተ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሰሓቡከ ከመ በግዕ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ
ሰራቂ ወፈያት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዛቀሙከ ውስተ አውድ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘጸፍኡከ መልታእትከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘሰለሙከ ክዳነከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘቀሰፉከ መልታእትከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘቀሰፉከ ዘባነከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአልበሱከ ከለሜዳ ዘለይ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘተኰራይከ ርእሰከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአስተቄጸሉከ አክሊለ ሦክ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘአጾሩከ መስቀለ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘቀነውከ እደዊከ ወእገሪከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘሰቀሉከ ዲበ ዕፅ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘአስተዩከ ቢያዘ ምስለ ሞት በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘተአገሥከ ጽእለተ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘጥንከ ሞተ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘረገዙከ ገቦከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ አስቀደመ
ወመድኃኒነ ኦ ክርስቶስ ኦ ዘአውረድከ እመስቀል በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘገነዙከ ዮሴፍ ወኒቆዲሞስ በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ኦ ዘወደዩከ ውስተ ዝህር በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘተንሣእከ አመሳልስት ዕለት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ዘአረገ ውስተ ሰማያት በእንቲአነ ስማነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘፈኖከ መንፈሰከ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ዘትመጽእ ዳግመ በስብሐት በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ዘትኮንን ሕያዋነ ወሙታነ በእንቲአነ ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ተስፋሆሙ ለኵሎሙ አጽናፈ ምድር ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ተስፋሆሙ ለኵሎሙ አጽናፈ ምድር ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ተስፋሆሙ ለኵሎሙ አጽናፈ ምድር ስምዓነ አምላክነ ወመድኃኒነ ክርስቶስ ወካዕበ ነሰበ ቃለ ንግሥተ ኩልነ ማርያም እምነ ወእሙ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ንስእሎ ነሐስስ ነስወቆ ንወድስ እቤት አምሪሃ ብዙኃ ለእመ ጽባኦት ንጉሥ ለትነብሩ ተንሥኡ ለታረምሙ አውስኡ ማርያምሃ በቃለ ስብሐት ጸውቁ ጽምኦ ተአምረ ድንግል ከመ ትስሙ ጸልዩ ቅድመ ጽላለ ቅድስት ድንግል መርዓተ አብ ወእመ በግዑ ሰናይታ
አምላክነ እግዚአብሔር አብ አዝየ ኩሉ መሃረነ ወልድ ዋህድ ኢየሱስ ክርስቶስ ተሳሃለነ ጰራቅሊጦስ መንፈሰ ጽድቅ ስረይ ለነ እስመ ልነ ረዳኢ በጊዜ ምንዳቤ ዋዘን እስመ ዘእንበሌከ ባዕደ ኢነአምር ለጻድቃንሰ ምግባሮሙ ትምህሮሙ ለንሰ ለለ አልብነ ምግባረ ሰናይ ለመ መሃርከነ ውእተ አሚረ ትሰመይ መሃረነ አብ ሃሌሉያ ተሰሃለነ ወልድ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይልከ መሃረነ ሃሌሉያ ተሰሃለነ ወልድ ሃሌሉያ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይልከ መሃረነ አብ ሃሌሉያ ተሰሃለነ ወልድ ሃሌሉያ መንፈስ ቅዱስ መሐሪ ተዘከረነ በሳይልከ ለከ ንፍየኖ ስብሐተ ወለከ ነዐርግ መሐረነ መሐሪ ኃጢአተነ አስተስሪ ወለማይፀን ነፍስነ ወሥጋነ ክርስቶስ ወልደ እግዚአብሔር አምላክ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ተሳሃለነ በብዝሃ ምሕረትከ ደምስስ አበሳነ ወፈኑ ሳህልከ ላዕሌነ እስመ መሃቤከ ውእቱ ሳህል ሃሌሉያ መሐረነ አብ መሐሪ ወተሳሃለነ አብሳሂለከ መሐሪ ኢታጥፋነ ተዘኪረከ ዘትካል በምህረትከ እስመ መሐሪ አንተ ወብዙ ሳይልከ ለኩሎሙ ለይፄውከ ይፄውኡ
ውስተ አድህኖ ዘውስተ አድህኖ ለአምላክነ ጻድቅ እስመ ጽድቅ ቃሉ ንስአሎ ለአብ ይፈኑ ለነሳሂሎ እስመ አብ ያእክል ለዘሰአሎ ሃሌሉያ ስብሐት ሎቱ ይደሉ ሃሌሉያ አኮቴት ለቱ ይደሉ ለክርስቶስ ለያኩሉ ሃሌሉያ ሃሌሉያ ወይእዜኒ መኑ ተስፋየ አኮ እግዚአብሔር ውስተ እዴከ እግዚኦ አማሐፀን ነፍስየ አበ አምላከ ምህረት አማሐፀን ነፍስየ አበ ንጉሰ ስብሐት አማሐፀን ነፍስየ በእግዚእየ ወአምላክየ አማሐፀን ነፍስየ እምኩሉ ምግባረ እኩይ አድኅና ለነፍስየ አምላከ ምሕረት አመ ሐጽን ነፍስየ ስብሐት አመ ሐጽን ነፍስየ ለእግዚእየ ወአምላክየ አመ ሐጽን ነፍስየ ኩሎ ምግባር እኩይ አድኅና ለነፍስየ አበ አምላከ ምህረት አማሐፀን ነፍስየ አበ ንጉሰ ስብሐት አማሐፀን ነፍስየ በእግዚእየ ወአምላክየ አማሐፀን ነፍስየ እምኩሉ ምግባረ እኩይ አድኅና ለነፍስየ ንስአሎ ናስተምህሮ ለአምላኩነ ጻድቅ እስመ ጽድቅ ቃሉ ዘይክል ኩሎ ወአልቦ ዘይስ
ዘይሳኖ አምላከ ነዳያን ረዳየ ምንድባን ንሕና ኀቤከ ዘይክል ኩሎ ወአልቦ ዘይሳኖ አምላከ ነዳያን ረዳየ ናዛዜ ሕዙናን ንሕና ኀቤከ ተማይጸነ ዘይክል ኩሎ ወአልቦ ዘይሳኖ አምላከ ነዳያን ወተስፋ ቅቦፃን ንሕና ኀቤከ ተማይጸነ ወበከመ አቀብከነ እምነግ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ ነግ ወበከመ አቀብከነ እምነግህ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ ነግ ወበከመ አቀብከነ እምሰርክ ነግ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርክ እስከ ነግ ተሳሃልከ እግዚኦ ምድረከ ሃሌሉያ ስማዕ ጸሎተነ ስእለተነ ወስረይ ኩሎ ኃጢአተነ ስማዕ ጸሎተነ ስእለተነ ዘሰማዕኮ ጸሎቶ ወስእለቶ ለዕዝራ ተወከፍ ምህላነ ሰላመከ ሀበነ ወማእከሌነ ይትርሃቅ ወሚጥማተከ መንነ ሃሌሉያ ሳለነ ጊዮርጊስ ሀበ እግዚአብሔር ወጸልይ በእንቲአነ ሐረድዎ ወገመድዎ ወዘረው ስጋው ከማመድዎ ወሰድዎ ሀበ ሰብአ ነገሥት ረገጸ ምድረ አንስአ ሙታነ አባ ጊዮርጊስ በሰላም አደወ መንግሥተ ክብር ወረሰ አርየነ እግዚኦ ሳሂለከ ሃሌሉያ ማሂደረ ሰላምነ ቅድስት ደብተራ ሞሙ ለሰማዕት ወእህቶሙ ለመላእክት ወንስግድ ኩልነ ሀበ ማርያም እምነ ባርከኒ አባ
ሰላማ ለቅድስት ቤተ ክርስቲያን አባ ባርከኒ እንሳእ በረከተከ መልአከ ሰላምነ ሊቀ መላእክት ሚካኤል ሰአል ወጸሊ በእንቲአነ አይርግ ጸሎተነ ቅድመ መንበሮ ለንጉሥ አብይ ገብርኤል አብሰራ ለማርያም ወይቤላ ትወልድ ወልደ ወይነግስ ለቤተ ያዕቆብ ለዓለም ዋልቦ ማይለክት ለሰላም ሀብየ እንቲአየ ሰናይ ትርግብየ መዓዛ አፉሃ ከመኮል ወኩሉ ነገራ ለዓለም ወለዓለመ ዓለም ሃሌሉያ ሰላም አብ ወሰላመ ወልድ ወሰላመ መንፈስ ቅዱስ የሃሉ ማእከልክሙ ለዓለም ወለዓለመ ዓለም ሃሌሉያ ሰላም አብ ወሰላመ ወልድ ወሰላመ መንፈስ ቅዱስ የሃሉ ማእከልክሙ ሰላም አብ ወሰላመ ወልድ ወሰላመ መንፈስ ቅዱስ የሃልሁ ማእከልክሙ ወንስግድ ወንግነይላቲ ወንትፈሳህ ወንታሰይባቲ እስመ አምላኪት ድንግልናቲ አክሌቲ ዛቲኢቲ ትንቢቶሙ ለነቢያት ሞገሰ ስብከቶሙ ለሐዋርያት እሞሙ ለሰማዕት ወእህቶሙ ለመላእክት ላትይደሉ ክብር ወስብሃት ወለወልዳ አምልኮ ወስግደት በምድረ ሰማያት በባህር ወበቀላያት ለዓለመ ዓለም ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወፍቅራ ለእግዝእትነ ማርያም መጎሰ መስቀሉ ወሀብተ ረድኤት ወትረ ይራቅ እምኔ ወእምነ ኩልክሙ
ክርስቶስ ክርስቶስ
مهرنا كريستوس أنت نبيات مهرنا كريستوس أنت نبيات مهرنا كريستوس أنت نبيات مهرنا أنت كريستوس يوحنس مهرنا كريستوس أنت يوحنس مهرنا أنت يوحنس مهرنا كريستوس أنت يوحنس مهرنا أنت كريستوس يوحنس مهرنا كريستوس أنت يوحنس مهرنا كريستوس أنت حواريات مهرنا كريستوس أنت حواريات مهرنا كريستوس أنت حواريات مهرنا كريستوس أنت حواريات مهرنا أنت حواريات مهرنا كريستوس أنت حواريات مهرنا كريستوس أنت سمايتات مهرنا كريستوس أنت سمايتات مهرنا أنت كريستوس سمايتات مهرنا كريستوس أنت سمايتات مهرنا أنت سمايتات مهرنا كريستوس أنت سمايتات مهرنا أنت ጻድቃን مهرنا كريستوس أنت ጻድቃን مهرنا أنت ጻድቃን مهرنا كريستوس أنت ጻድቃን مهرنا أنت ጻድቃን مهرنا كريستوس أنت ጻድቃን مهرنا أنت سنبت مهرنا كريستوس أنت سنبت مهرنا أنت سنبت مهرنا كريستوس أنت سنبت مهرنا أنت سنبت مهرنا كريستوس أنت سنبت مهرنا እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ሰአሊለነ ማርያም ምህረተ ወልድኪ የሐወፀነ በአርያም ሰአሊለነ ማርያም ለነሳቶ ተግባረ ለደዌ ለወልድኪ ንጥፋ በከንቱ ኩሎ መዓልተ ወኩሎ ሌሊተ ብዙ ኃጢአት ዘገበርነ በእንተ ማርያም ከስረይ ለነ ኃጣውኢነ እግዚኦ አውርድ ምሕረትከ ለዓለም እግዚኦ አቁርብ መዓተከ እምኔነ እግዚኦ ቀቦሙ ለኵሎሙ ህዝበ ክርስቲያን እግዚኦ እቀይርፍ ነፍሳት አግብርቲከ ወአይማቲከ ኩሎም ክርስቶሳውያን እግዚኦ ቀቦሙ ለሊቀ ጳጳስነ አቡነ እግዚኦ እቀቦ ለጳጳስነ መቃርዮስ እግዚኦ እቀባ ለሀገሪትነ ኤርትራ እግዚኦ እቀባ ለዛቲ ሀገር እግዚኦ እቀባ ለመካንነ ደብረ ሰላም መድኃኒ ዓለም ኣብ ምድሪ ዘሎ መዓት ኣቑረልና ኣብ ኣርያም ዘሎ ምሕረት ኣውርደልና ኣቦ ምሕረት ኢኻ እሞ ብዓይኒ ምሕረትካ ጥምተና ኣቦ ሕድገት ኢኻ እሞ እስኻ ሕደገልና
كم محرت كامبر كم بدلنا يتخيدنا ودسا مودعته انت تصبق اي مودعته كلنا تصبق لنا ابزا خراي علم كوينا اجابير املخنا مقدخا كنحس ناب سماي كنطمت بزعما سماوي نجر كنحسب دما اسخا حجزنا امنات وسخنا اب كندنا بتحتي ناب لعلي اب كندنا يجزي دما نايزل علم كنطمت امرنا اسفح اجابير املخنا بتزنجرنا قالك خنبر دما اسخارد عنا صمنا بارخلنا قدسلنا النبيات كم تقبل كلهم معنا تقبل لنا الصمزي سخات ولدلو سخات تعرفلو لب كلاتنا زدالو صوم قبرلنا برهان الدت كان ما بدا حم سلام ابصحنا نزب علمنا ورد زل حمام دما سخاق انطلنا اذا ترخيبو تسريحو زبحال زل مدهاني دما السخا مدهانيتكم بللنا يشجرن مكران وقئن ورا وقئن سدتن كرتتن دما السخا ياخلكم بللنا السخا ورلنا زعرف من السخا ورسلنا نزقوسلو نزحمم من دما قسلم فوسلنا نحمومات كلهم اجابير املاخنا ابي مهلاوم تفلت اسماتهم تفلت حمامهم دما تفلت يخمو كلهم بعين محرتك تمتلنا كلهم فوس محرتك على اخلهم قدس اجابير املاخنا فحزبوا لاكبلنا ابصبان زلو مسرف طرلهم طميم زلو دما ايد كايد برخه زرغحلهم بسغا بنفس تاسرفح دما እግዚአብሔር አምላክና መፍታህ አውጀሎም ዝወለድና እየም ኩሎም አወዳቶም አወልዶም ዓበይቶም ናእሽቶም ባርከልና ንዓኻ ዝኾኑ ግበረልና ዝወፈሩ ደሓንየት ወልና ዝገሹ ድማ ደሓን ምለሰልና ካበዴና ቅድስት ድንግል ማርያም በረኸት ረድኤት ክፈለና ከምቲ ንሐዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንፅዋዕካ ኣለና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ كم دما مدري خون نعلت نجرنا لو ما هبنا إحنا نزبدلنا بدلون كم زحدقنا لهم بدلنا أبسانا دقلنا كل غفاء إحنا نامبرنا فتنيت أتونا من قستن حيل كبرن نزل عالمنا تكعيمو أمين وعدينا قدس دنجل مريم بناي قدس جبريل ملأ سلام لك دحلنا خي دنجل خي بسقاخون دنجل خي عدك زافير بيتا سراويت سلام لك الله السخي خوانستي برختي خي فرما حسنكم بروحي او ملئت سقا زافير مساخي او فسيت دسي والكي حتياتنا حد قلنا نفكر ودخي يسوع كريستوس منتانا محرت لمنلنا نزل على ما امين لكل كمو سلام وقويتانا እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላኽናን ቅዱሳን ደቀ መዛሙርትኻ ንጻና ወራትካን ነዝን ስኻትኩም ትሪኦ ዘለው ቁሩብ ዛት ነቢያትን ጻድቃን እንደለይ ግና ኸይራዩ ነዝን ስኻትኩም ሰምዑ ዘሎም ክሰምዑ ደለዩ ግና ኸይሰምዑ ናታትኩም ግና ዝርያ ዘሎ አንትኹምን ሰምዓ ዘላ አይዛንኩም ብጻትየን ዘልካም ናናውን ከማታቶም ቃል ቅዱስ ወንጌልካ ክንሰምዕን ክንሰርሕን ብጸሎት ቅዱሳን ብቃት ግበረና ጸል
ጎይታ ካባኻ እንደልዮ ክንረክብ ኣብ ንጽልየሉ ምለልን ጊዜ ክንዝክሮም ዘኩርና ዝበልና ዘክር ኦ እግዚኣብሔር ኣምላኽና ብሞትን ዝቐደሙን ዓርፎም ብዝሓን ብቕልጡፍ ዓብዮም ናይ ኩልና ህይወት ናይ ኩልና ተስፋ ናይ ኩልና መድሓኒት ናይ ኩልና መተንስ ንስኻ ስለ ዝኾንካ ምስጋና ክሳዕ ኣርያም ነቐርብ ኣለና ንዘለዓለም ዓለም አየድ ወኢሰምዑኒ ቃልየ አድህና በሰላም ለነፍስየ እምእለ ይትቃረኑኒ እስመ ይበዝሁ እምእለ ምስሌየ ወኢሰምዑኒ ቃልየ አድህና በሰላም ለነፍስየ እምእለ ይትቃረኑኒ እስመ ይበዝሁ እምእለ ምስሌየ አድህና በሰላም ለነፍስየ እምእለ ይትቃረኑኒ እስመ ይበዝሁ እምእለ አድህና በሰላም ለነፍስየ እምእለ ይትቃረኑኒ እስመ ይበዝሁ እምእለ ምስሌየ ወኢሰምዑኒ
وانجيل كامرحنا بحيل خادقفنا كم قال كم برنا كم تنهور يا زمهر كاي ما في سمايات تنبر ربنا ندبلنا نسوع كلنا سمكاي قدس من قصات انصاف اركان تاب سمايكم دما مدري يكون نالات انجرانا لما بنا نحن نزولنا وللكم زحدقنا لهم بدلنا نفسنا تقنا كاب كفادنا ننبر فتنا يتتونا من قصنا حيلا كبر نزل على مناتك اما امين وزتي مريم بن قدس جبريل ملاك سلام لك له لنا خير دنجلي خير سقاهم دنجلي خير أدي جابير سوات قويتا سراوي سلام لك اللهم سخيك وأنا سبرختي خيف فكر سوم برغي وعمر تتسقى جابير مساخي وفستي دسبلكي حدياتنا سريلنا نفتو ودخي يسوس كرساس منتانا محرت لمن لنا أمين نا وانجل منقس سوت صدقو زعوفين أوفيكو كان منقس السمايات قريبا لما مؤمن تنسعون أولو جيتشر يسوغوي زقال زينا قويتانا مدحنان يسكرسو زي قويتانا مدحنان يسكرسو نقر قالي ونخبر منقسو نزال عالم كبر المسكانا نعيخون وانجيل يوهانس معرف شمانته كافقد 4 كلتان كساب 5 يسوس بلم أنا خاب أملاخي زواتاخون زماتاخون مو نسود آل إخن ينبر بعلي أي مساخون سلزي أبهم أملاخ تزخون سي نعي مفكركم من نيركم سلمن تايك إخم زرباي زي تستوعلوك عليك السمعو سلزي كون لكم إيو نسغاتكم كابت أبهم ديابولس إخم إتات من يتابهم كتقبروين تدوليو اللهم نسو كما جمرتا قتال نفس إيو حقي أبو سلزي البون أب حقي أيتسنعن إيو حاسوت كزارب كله كابرؤسو إيو زارب حساو إيمون حساتون أبعا إيو نعيقنا حقي سلز نقركو أي تأمنن كابخاتكم بحات يازرت عني من الله حق زارب كابكم كوخي سلمن تايدعا زي تأمنني إتي كاب أملاخ زخونين قال أملاخ يسمعيو نسخاتكم قنا كاب أملاخ يكونكم من موس لزيكم زي تسمعو أيهود كا سامرا ومخان كا غانينون كنزلكا صبق دو نبل أيلنان إلى ملسلو شعو يسوس أناس نبيد أخبرو اللهم بار غانين سياب اللين نسخاتكم كا تحسرون اللهم أنا نرأسي كبرت أيدلن إيه اتزدلن زفردن قنا اللو بود زأمن نايزل عالم هيوات اللو نعم من قال قدس وانجيل مصحف جدان زنقرمو زينة وأملاكنا ومدانينا يسوس كريستوس امدرت نسائهم متان من قرم أرقتو سسماي بركة تصقه وحبت رديئتو يحلو مثل كلنا حزب كريستيان لعالم عالم قدوس
ቅዱስ ሕያው ዘይመውት ዘተንሥአ እሙታን አመሳልስ ሰማያት ወነበረ በየማነ አብሁ ዳግመ ይመጽእ በስብሐት ተሳለነ እግዚኦ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈኒ ጸጋሁ ለእግዚአብሔር የሃሉ ምስሌክሙ ምስለ መንፈስከ አእኩትዎ ለአምላክ መድኃን ነፍስናን ዝኾንካን ዘይትልወጥና ኻና መሰረት ጥበባትን ዓቃባ ኣልባብናን ዕሊብናና ዘብርሃኻልና ጸልማት ሕልናና ሕሪቃብናትካ እምሮ ዝኸለልካና ንስኻኻ ነትን ጥፋት ወፈይ ናይ ጥሰብ መስቀሎ ወድኻ ድሓንካዮ ብዘይጠፍእ ክሓደስካ ብትእዛዝካ ድማ ዝተታጠፈ ነቲ ጠፈ ደለኻዮ ብሞት ወድኻ እንተወጅኻዮ ኦጎይታ ምእንቲ እዚ ንሕና ባሮትካ ነመስግነካ ኣሎና ንውድሰካ ኣለና ሊቃነ መላእኽቲ ብዘይቋረ ምስጋና ማህሌት ኩሉ ሰዓት ዘመስግኑኻ ጎይታ ዘኣጋሲ ብኣኩደትን ብማህሌትን ኩሉ ሰዓት ዘመስግኑኻ ናይ ክብሪ ምስጋና እዩ ቅድም ምሳኻ ዝነበረ ናትካ ቃልን ናትካ ምኽርን ናትካ ጥበብን ናትካ ምፅሓን ዝለኣካ ኢኻ ዓለም ከይተፈጥረ ምሳኻ ልው ዝኾነ እወት ባህር ሰብ ንምድሓን ምስጋድ ተገልፀ ቃልካ ባሮት ኣትያት ሓራ ዘውፃና ወድኻን ፍቁርካን ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚ ጎይታ ንሕና ባሮትካ ንውድሰካ ኣሎና ጎይታ ንዓኻ ካብ ማዕሙቕ ልብና ንሳልሳይ ግዜ ውዳሴ ነቕርበልካ ኣለና ነፍሲ ትሑታት ዝርን ድጭኑ መንፈሻለ ዘይበለ ነቶም ተሰዱ ዝቕበሎም ዝረደሙ ነቶም ረግረግ ሓጢኣት ተዋሒጦም ምሳኸይ መድሓን ጥምያት ዝሓልን ክፋ ዝበቀለሎም ዓርቂ እመናን ጻድቃን ዝምስክረሎም ንንጻሕን ማደሪኦም ብጽድቅን ዝጽውዕ ወሰማዒ ንመበለት ከዳን ዝኽታማት ዝኣልነታ ምራ ምስጋና እምነትን ጓይ መንፈስን ናብ ጸጋን ሓይልን ክትኮን ተኸለ ቤተ ክርስቲያን ቅድመ ዳሃ ዝህብ
وقويتا كعرفنا كل ساعنا خلنا ودسنا بوامسال منقص قابل باتنا نمسلا لنا بآخام بفقر ودخان قويتنا إيسم بمسقانا صنعة زلكان زل ألم ألم بأنتي تفكر والدك زينو يسوس زبطوم لك سبحات وإهز العالم سبحات الآب لزان كهن أم كبد نوام سبحات لولفوس أن أم صنعهما سبحات لمنفس قدوس لزهوت أن أم آريا أمين يبلو ملائكة السماء بجدان قالوا سلسبا قالوا بأماني ألسمو بماريان ولادتي لمننا محر أملاك محرنا يقربها لأملاك ربللنا صلاتنا لمنانا مهلانا صومنا كل دما تقبللنا تقبل أملاخي خمو نقداموت كم تقبل كلهم تقبللنا نقداموت كم سمع خيم نعنا دما سمعنا نقداموت سميعها خمز محر كيوم نعنا دما سميعها عين محرت كات أمتنا كم محرت كم بر كم بدلنا يتخيدنا كم محرت كم بر كم بدلنا يتخيدنا كم محرت كم بر كم بدلنا يتخيدنا ذهب كان عدم دما نصوم نصلوت نسحان قربان نسنا مقبار كم بق علو سخ حجزنا عمتات كم قصر زي كل الناس انتي دا كبعلتنا بعلت اجابير املاخنا نتذهب كنا مقد خاخن حزلو نعاخاخن سمعلو تعززنا ايهم فتصملو قبر خا قبر املاكن قبرلو سخ حجزنا ودسم موداتو انت تصبق ايمو موداتا كلنا تصبقلنا نعالم سلام نزازل لنا اي هاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا منقنا نابيات كريستياناتنا دما سلام اوردلنا وفي رمز اللو دحن يتولنا قشم زلو دحن ملسلنا كلهم وليدنا النعبي يمزلنا اوداتهم اولدهم عبيتهم اشتم بارخلنا نزب علمنا ورج زل حمام دما نسخاق انت طلنا اتفوس ترخيب زبحال زل دما نسخا فوسي نسخا مدانيت كتبله دما اجابير املاخنا نعاخان معقب لنا كلهم زحمموا اجابير املاخنا اسماتهم نفلطهم زي نفلطهم نسخان كلهم تفلطهم يخمو ابي مهلاوم تفلط سقايوم دما تفلط املاخهم كلهم ابززلوا بصحيهم بعين محرت كاتمتم يتكاين محرت دما زرق حلهم اذا نسمع نري ازلنا وقن ورا وقن دما نسخا قررلنا يا اخلكم بلنا ايجابي راملخنا نزعرفوا كلهم من قصورسلنا نزقسلوا اسلم فوسلنا فحن زبلوا اكبلنا تጨنقهم زلوا دمار هولهم درا لسينم زلوا دما يتكايد برخ زرق حلهم بسقاب نفس التاثر فتحيم فحزبلوا دما اكبهم برهان الدت كادما بسلام ابصحنا كمتنا هواريات زمهار كيوم اب سمايات تنبر ابونا اندبلنا نصوع كلنا سمكاي قدس منغستها تمصا فاركام تاب سمايكم دما مدري يكون نعلات انجرانا لمهبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا ابسنا ندقلنا كاب كفاد احنا ننبر فتنا يتئتونا منغستن حيلن كبر نزل عالمنا كايم امين وزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام لك له احلنا خير دنقليخي سقاخو دنقليخي أدي جابير تبعت قيتا سراوي السلام لك له سخيكا أنس برختيخي فركرسهم برغيو أو ملئت تسقام يا بيهر مساخيو أو في السيتي دس بالكي حتياتنا أخسر يلنا نفتو ودخي يسوس كريستوس مأنتانا محرات لمن لنا آمين
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ኩልኩም አቦታትን አዴታትን አሕዋትን ኣሓትን ኣብዘ ዘለኹም መኾንኩም ነዚ ናይ ሰርክም ምህልላ ብጸሎት ሓቢርኩምና ዝጸናሕኩም ከመይ ውዒልኩም ከመይ ኣምሲኹም ከመይ ቀኒኹም ሰላም እግዚአብሔር ኣምላኽና ንዓኻትኩም ንኹልኹም ኣብዘ ዘለኹሞ ይብፅሐኹም። እግዚአብሔር ኣምላኽና ሰናይ ፍቓዱ ኮይኑ ሓንቲ ኸይሕለፍናላ ሓንቲ ኸይሃብናዮ እዛ ዕለት እዚኣን እዛ ሰዓት እዚኣን ኣብ ዕድሜና ወሲኹ ነቲ ዝሃበና ሰዓትን መዓልትን ድማ ብጥዕና ሓልዩ ኣብ ቤቱ ተኣኪብና ንምስጋና ንጸሎት ክነቅሕ እግዚአብሔር ስለ ዝረድኣና እግዚአብሔር ስለ ዝሓገዘና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹን። ዘብፅሕናዮ ጸሎት ዝተማህለልናዮ ምህልላ ሰሚዑን ተቐቢሉን ድማ ኣምላኽና ሓጢኣትና ክድምስሰልና ብዓይኒ ምሕረቱ ክጥምተና ነዘለ ሕማም ኣብ ዓለምና ውሪድ ዘሎ ኣርሒቑ ፈውሰ ምሕረቱ ክእዝዘልና ነዘሎ ውግእን ወረውግእን ኣቑሪሩ ድማ እግዚአብሔር ኣምላኽና ሰላሙ ክህበና ድማ ሰናይ ፍቓዱ ይኹነልና። ንሎም መዓልቲ ከም ስርዓት ቤተ ክርስቲያንና ነዛ ዕለት እዚኣ ዝተዳለወቱልና ወንጌል ኣቐድማ ኣቢልና ዘንበብናዮ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 ካብ ፍቕዲ 42 ክሳብ 50 ኣንቢብና ነርና እሞ ካልኣይ ደጊመ ከንብቦ እየ። ኢየሱስ በሎም ኣነ ካብ ኣምላኽ እየ ዝወፃኹን ዝመፃኹን እሞ ንሱ ደኣሊኢኽኒ እዩ እምበር ባዕለይ ኣይመፃኹን። ስለዚ ኣቦኹም ኣምላኽ እንተዝኸውን ንዓይ መፍቀድኩምን ነርኩም። ስለምንታይ ከኢኹም ዘረባይ ዘይተስተውዕሉ ቃለይ ክሰምዑ ዘይኮነልኩም እዩ? ንስኻትኩም ካብቲ ኣቦኹም ዲያብሎስ ኢኹም፣ እታ ትምኒት ኣቦኹም ክትገብሩውን ትደልዩ ኣለኹም። ንሱ ካብ መጀመርታ ቀታል ነፍሲ እዩ። ሓቂ ኣብኡ ስለ ዘየልቦ ኸዓ ኣብ ሓቂ ኣይጸንዕን። ሓሶት ክዛረብ ከሎ ካብ ርእሱ እዩ ዝዛረብ። ሓሳቡ እዩ እሞ ንሓሶት እውን ኣቦኣ እዩ። ንኣይ ግና ሓቂ ስለ ዝነገርኩ ኣይተኣምኑንን። ካባኻትኩም ብሓጢኣት ዝረትዓንኸ መን ኣሎ? ሓቂ ዝዛረብ ካብ ኮንኩኸ ስለምንታይ ደኣ ዘይተኣምኑኒ? እቲ ካብ ኣምላኽ ዝኾነ ንቓል ኣምላኽ ይሰምዕ እዩ። ንስኻትኩም ግና ካብ ኣምላኽ ኣይኮንኩምን እሞ ስለዚ ኢኹም ዘይትሰምዑ። ኣይሁድ ከዓ ሳምራዊ ምዃንካ ጋኔን እውን ከም ዘለካስ ጽቡቕ ዶ ንብል ኣየለናን ኢሎም መለስሉ። ሽዑ ኢየሱስ ኣነስ ነቦይ ደኣ ኣኽብሮ ኣለኹ እምበር ጋኔንሲ የብለይን። ንስኻትኩም ከዓ ተሕሱርኒ ኣለኹም። ኣነ ንርእሰይ ክብረት ኣይደልን እየ፣ እቲ ዝደልን ዝፈርድን ግና ኣሎ። ብወዲ ዝኣመን ናይ ዘለዓለም ህይወት ኣለዎ። ስለ ቃሉ እግዚአብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሓዮ። ከም ፈቓድ እግዚአብሔር ኣምላኽና እምበኣር ነተን ዘለዋና ቁሩብ ደቓይቕ ናይ ሕጂ መዛረቢት ኣርእስና ካብዛ ዘንበብናያ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 ቁፅሪ 44 ዘሎ ቃል ክኸውን እዩ። ኣርእስና ሓሳቡ እዩ እሞ ንሓሰት እውን ኣባኣ እዩ። ሓሳቡ እዩ እሞ ንሓሰት እውን ኣባኣ እዩ። እዚ ቃል እዚ
ቃል ብቃሉ ዝተዛረቦ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እትብሓቂ ዝኾነ ዝተዛረቦ ቃል እዩ ሓሶት ካብተን እግዚአብሔር ኣዝዩ ዝጸልአንን ዝፍንፍነንን ሸውዓተ ኣብ መጽሓፍ ምሳሌ ምዕራፍ 6 ቁጽሪ 16 ክሳብ 16 ተዘርዚረን ዘለዋ ሓንቲ እውን ካብኣ እያ እግዚአብሔር ሓሶት ዝጸልእን እግዚአብሔር ንሓሶት ዝፍንፍኖን እግዚአብሔር ድማ ንሓሶት ዝጽየፎን ንምንታይ እዩ እንተደኣልና ናይ ሓቂ ኣምላኽ ስለ ዝኾነ ንሓሶት ትጽየፎ ንሓሶት ትፍንፍኖ ንሓሶት ድማ ይጸልኦ እሞ ንሕና ድማ ናቱ እንተኾይንና ንሱ ጸልኦ ክንጸልእ ናቱ ተኾይንና ንሱ ንዝፈንፈኖ ክንፍንፍን ናቱ ተኾይንና ድማ ንሱ ዝተጸየፎ ክንጽየፍ እዩ ድማ ዘለና ምክንያቱ ነታ ኣምላኽ ሓቂ ስለ ዘይተቐበልዎ ነታ ኣምላኽ ሓቂ ድማ ስለ ዘይደለይዎ ኣቦና አብርሃም እዩ እናበሉ ክምክሑ ክጀሃሩ ከለዉ ካብቲ ኣቦኹም አብርሃም ኣይኮነን ካብቲ ኣቦኹም ዲያብሎስ ኢኹም ንሱ ድማ እንታይ እዩ ሓሳዊ እዩ ንሓሶት እውን ኣቦኣ እዩ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት እንተ ደኣ ርኢናዮ መጀመርያ ናብ ዓለም ሓጢያት ብምንታይ እዩ መጽኡ ሓጢያት ብምንታይ እዩ ናብ ሰብኣት እዩ ክንብል እንተ ደኣ ኾይንና መጀመርያ ሓጢያት ናብ ዓለም ዝመጸ መጀመርያ ሓጢያት ድማ ናብ ሰብ ዝኣተወ ብምንታይ እንተ ደኣ ኢልና ብሓሶት እዩ ስለዚ እዩ ኣምላኽና ንሓሶት ዝጽየፎን ንሓሶት ዝፍንፍኖን ንሓሶት ድማ ዝጸልኦን ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 3 ካብ ፍቕዲ 1 ክሳብ 5 ዘሎ እንተ ደኣ ርኢና እግዚአብሔር ኣምላኽ ካብ ዝፈጠረ ኩሉ ኣራዊት መሮር ተመን ይጐርሕ ነበረ ነታ ሰበይቲ ከዓ ኣምላኽሲ ካብ ኩሉ ዕምጎነት ኣይትብልዑ ዶ ኣዚዙ እዩ በላ እታ ሰበይቲ ነቲ ተመን በለቶ ኣብ ገነት ካብ ዘሎ ኩሉ ፍርኦም ንበልዕ ኢና ብዛዕባ ፍረታ ኣብ ማእኸል ገነት ዘላኦም ግና ኣምላኽ ከይትመትውስ ካብኣ ኣይትብልዑ ኣይትተንኪዋ እውን በለ እቲ ተመን ድማ ነታ ሰበይቲ ኣይፋልኩም ኣምላኽ ደኣ ካብኡ ምስ እትበልዑ መዓልቲ ኣዒንትኹም ከም ዝኽፈታ ከም ኣምላኹን ከም እትኾኑ ጽቡቕን ክፉእን ከዓ ከም እትፈልጡ ስለ ዝፈለጠ እዩ እምበር ከቶ ኣይትመቱን ኢኹም በላ ነታ ሰበይቲ ኣምላኽሲ ካብ ኩልኦም ዶ ኣይትብልዑ ኢሉ ዶ ኣዚዙ እዩ በላ እቲ ሓሶት ኣብዚ እዩ ዝጅምር ካብ ኩልኦም ዶ ኣይትብልዑ ኢሉ ኣዚዙ እዩ ኣምላኽ ግና ካብ ኩልኦም ኣይትብልዑ ኣይበለን ካብ ሓንቲ እታ ኣብ ማእኸል ዘላ
قداف كتبل عواس انت اي تكبروا اي تتنكيواون إلوهم سلام انتاي موت ما انت غيتي ماتو سيطان قنا انت إلوا عيفالكمن كابزي آمس اتبالعو معالتي دعا عينتهم كتكفتا كم أملاخ وانتخونو كله صبقن كفؤن دما كتفلتو إخوم بلوم أملاخ كمؤو كيتخونو نأملاخ كيتوادادروا نأملاخ كيتمسلوا إلو إيو أمبر حجواتكم عيتموتون إخوم إلوان كابحات ياتقن صبق يلن انترفقوا فوق أملاخ انتا إلو كيتموتو إلو سيطان قنا اتعب حسوت انتا إلو عيتموتون إخوم إلو أملاخ عيتبلو إلو اتعب حسوت سيطان قنا انتا إلوهم بلعو إلوهم شو كفؤن صبقن كتفلتو إخوم كم أملاخون كتكونوا إخوم حاتيات تقركا قنا بجاكا خفو صبق أي تفلتني خا أما ولا كان بليعم كاب جنات انت وصو نايب ملعم تانك جنا قال حاسوت سلد سمعو ناي حاسوت قال كاب تحساوي مسمعو بليعم دما كاب جنات نموصا كاب جنات نمبرار كاب جنات نمسقواق دما تنكي كوينوام ناي حاسوت قال انت دعلنا قودنا حاتيات ايو حاتيات كتقبر كاب حاك اخت وصء عاب كند قبر عملاخ قبر ديابولوس قبر حاتيات تقبر مالات ايو حواريا يوحنس اب قداماي ملؤكتو معرف سلسته قطر شمنتن تعيز بلنا ديابلوس كم مجمريا حاتيات يقبر ايوما حاتيات يقبر كاب ديابلوس ايو ود املاك قبر ديابلوس انت غفرس إلو ايو نازي زتقلص كبرن مسغانا ان مدهاني عالم يخون كم زيت مالي مستير سقاويه ببنا ببيك اشتس فمت مهرنا يو نتي بناي حاسوت ديابلوس زعاتوا قبر حاتيات نزي قبر حاتيات زي نزي بحاسوت زعاتوا نخاف الرس إلو يدما تحقنيا أملاخ ود أملاخ زتا قهدن زتا قلصن زتا ولدن زمصن مغنياتو أب أدامن هوانن مقد حاتيات نزخونهم تنك حاتيات نزخونهم حاسوت يزوريو حاسوت زوري إدما أيتبلعو زتبهلو وخبلعو أيتتنكيو زتبهلوين كتنكيو إيوم بقيعهم بسرم بلعم دما كاب جنات وطيعهم بعر نازق برزين خفرس دما ود أملاخ دما تاقاهد يبلنا وسيخو انتهي لنا أبتو انجلي يوحنس زنببنا ايو نسو كام مجمرتا قتال نفسي ايو أبوريز زفترت معراف 4 قطر شمنتن تدعرينا
ቃየል ድማ ንሐዋ አብየል ተዛረቦ ኮነ ኸዓ አመረር ከለው ቃየል ንሐዋ አብየል ተንስኦ ቀተሎ ድማ ይብለና አቦታት አዴታት አሕዋት አሓት መጀመርያ ዝሞተ መን እዩ አብየል እዩ ብመን ተቐቲሉ ብሐዊ ቃየል እዩ ተቐቲሉ ኣብ ቃየል ሓዲሩ ንአብየል ዝቐተሎ ኣብ ቃየል ሓዲሩ ንአብየል ክቐትሎ ዘተንስኦ መን እዩ እንተደኣልና ሰይጣን እዩ ስለዚ ክርስቶስ እንታይ ይብለሎ ካብ መጀመርታ ቀታል ነፍሲ እዩ ንሱ ኣምላኽነት ደልዩ ምስ ከሰረ ንአዳምን ንሄዋንን ድማ ምሸኽሰሮም ድሓር ድማ ነቶም ክልተ እግዚአብሔር ውሉድ ዝሃቦም ካብ ገነት ወፂኦም ዝወለድዎም ድማ እቲ ንእሽተይ በቲ ዓብይ ክቕተል ድማ ስለዚ ካብ መጀመርታ ዲያብሎስ እንታይ ኢልዎ ጎይታ ቀታል ነፍሲ እዩ ኢሉ ኣብታ ምዕራፍ 4 ቁፅሪ 9 እንተርኢና እውን እግዚአብሔር ከዓ ንቃየል አብየል ሓውኻ ኣበያሎ በሎ ንሱ ድማ ኣይፈልጥን ኣነዶ ሓላው ሓወይ እየ በሎ ኣብዚ ድማ ኣብ ውሽጢ ቃየል ኮይኑ ድማ ይሕስሎ ሓውኻ ኣበየሎ እንተበሎስ ኣይፈልጥን ኣነዶ ሓላው ሓወይ እየ ኢሉ ድማ ንእግዚአብሔር ቃየል መለሰሉ ይብለና አቦታት አዴታት አሕዋት አሓት ሎምኸ እዚ ሓሶት እዚ ሎምኸ እዚ ቃል ሓሶት እዚ ኣሎዶ ሎምኸ እዚ ቅትለት እዚ ኣሎዶ እንተ ደኣ ክንብል ኮይንና ሰይጣን ይኣርግ ድዩ ሰይጣን ጥሮታ ወፅእ ድዩ ሰይጣን ሪዛይ ንገብር ድዩ ክሳዕ ግዚኡ ሕጅውን ከምቲ ንአዳምን ንሄዋንን ብሓሶት ዝተኸልከለ ከም ዝበልዑ ገይሩ ካብ ገነት ዘውፀ ሕጅውን ንዓይ ንዓኻትኩም ብሓሶት ስጉኡን ደምን በሊዕና ሰቲና ናብ ገነት ከይንኣቱ ድማ ዝተፈላለየ ናይ ሓሶት ምኽንያት እናፈጠረ ድማ ኣፍ ደገ ይዓጽወልና ኣሎ መጀመርያ ኣብሊዑ ውፅኢና ሕጂ ድማ ከይንበልዕ ከልኪሉ ድማ ዓጺና ኣሎ እሞ ዲያብሎስ እርጋን የብሉን ዲያብሎስ ጥሮታ ይወፅን እዩ ዲያብሎስ እውን ርዛይን ኣይገብርን እዩ ስጋዕ ግዚኡ እሞ ክንጥንቃቕ ይግባአና እቲ ድፍረት ርኢናዮ ኢና ኣነዶ ሓላው ሓወይ እየ ኢልዎ ሕጂ እውን ኣብ ክንዲ ቁኑዕ ቀናን ዝምህሩ ኣብ ክንዲ ሓቂ እውን ሓሶት ዝዛረቡ ደቀ መዛሙርቲ ዲያብሎስ ንዓለም መሊኦማ ንዓለም ዓሲሎማ ንዓለም ድማ ከቢቦማ እዮም ዘለዉ ኣብ ግብሪ ሃዋርያት ምዕራፍ 10 ቁፅሪ 30 እንተዳሪኢና ንደቀ መዛሙርቱ ደድሕሪኦም ምእንቲ ክስሕቡ ቀናን ነገር ዝምህሩ ካባኻትኩም ክትንስኡ እዮም ንደቀ መዛሙርቱ ደድሕሪኦም ምእንቲ ክስሕቡ ቀናን ነገር ዝምህሩ ካባኻትኩም ክትንስኡ እዮም ቀናን ነገር ናይ መን እዩ ናይ ሰይጣን እዩ ከም ቃየል ንሐዋ አብየል ዝቐተለ ለምኸ ናህና እኳ ኸፍእ ቃየል ንሓደ አብየል ይቀቲሉ ንሕና ግና ንኽንደይ ቀቲልና ንኽንደይ ንቐትል ኣሎና ኣበይ ኣለዉ ኣሕዋትኩም ተባሂልና እውን ንዶላር ንኻልእ ዘይጠቅም ነገር
أحلفنا ذهبنا يوم حلفنا زشتنا يومين كم قايل نحنادو حلوت أحواتنا إنا إلنا ناي حسد قال نزارب زلنا لمون وحدات يكوننا نمو እግዚአብሔር ይቅር ይበለልና ከምቶም ጎይታ ዝወቀሶም نحنا وين ببزح لمي نوقسنا نحنا وين لمي ببزح نحتتنا أبوتات أديتات أحوات أحات قايل بأمني ببتري حوق قتلو نحنا خلومي ببتر صلئي بأمن صلئي بحميت بقنئي بشارع بعدما نخندي زي قتلنا نخندي زي قدعنا قداماي ملئكتي يوحنس معراف 3 قصر 15 نحاوز صلق زبله كل قتال نفسيو قتال نفس زغونه كل دما نايزل عالم هيوت ابو كم زي تنبر تفلطو يخم نحاوز صلق زبلس قتال نفسي ايو اما لما لعلص الانبر كينا لنا لعلص الانبر توقعيزنا لنا اما نحاوز صلق زبله كله قتال نفسيو قتال نفس زخونه دما نايزل عالم يوتابو كم زي تنبر تفلطو يخم مولمي ابوتات اديتات احوات احات حساوي امو نحاسوت وين ابا ايو اذا قال كرساسي نعايقنا حق سلز نغركم اي تامنونينكم الوا خنياتو حسابهم لبهم كله بحسوت بتناي حسوت ابا ازغونه ديابلوس بؤ ملئو سلز نبره نتحق إذ زارب قويتا تنقرام أي تقبلون تنقرام دما أي آمنون أما لمخن إحنا قال منينا نسمع زلنا لمخن إحنا ناي منينا نخون زلنا لمي أعداونا نابتهم قدم زنبرو إسرائيلاويان أي كنا نكن زارب لمي قويتانا عنا إذ زارب النازلو حساوي يومو نحاسوت وين أبا أيو اتخاب أملاخ زغانا نقالي نقال أملاخ يسمعيو نسخاتكم قنا كاب أملاخ أيكونكم نمو سلازيكم زي تسمعني ما نحنا لمنا يمنينا ناي أملاخ دينا ناي أملاخ تغينا قالوا نسمع لنا سمعناها قبر أملاخ دو نقبر علونا ما أبوتات أديتات أحوات أحات لموين اتحساوي اتنحسات أبو أزغوني ديابلوس وين ألو كم تهواريا باولوس يقرأتا هواريا بيتروس أب قداماي ملأختو مراف حمشته قدم فقد شمنتن تايلو اتمس عرلتكم ديابلوسي كم زغازم أنبسازو حطدليو تايقبرالو يغازمالو إلو لمون سقاي بلنالو لمون سيطان اي أرغنالو لمون سيطان طرتاي وصنالو لمون سيطان رزاين اي غبرن الله تبحثت زخنه لمون بحثت كودقنا لعلن تحتن يزبل زلمو لمن احنا لمي نقال حقي لمن احنا لمي نتن قبر ديابلوس كسعر زمصه املاخ ود املاخ قويتانان املاخنان مدحنينان يسوس كريستوس تقبلنا كم قلبو إننا نبرنا نديابلوس كن سعرا قبعنا نبحق كن سعبا قبعنا نحساتني يخنبلو دما يقبعنا سيطان يبحق رقمي نسبسب أبنتو نسب كبرى فاتأطرو أطفئو خي أخلو نفات أريو خوادا دار دليو بوتا فات أريو كحز ون سب دليو
ምክንያቱ ኣብቲ ኦሪት ዘፍጥረት ዘንበብናዮ ኖ ኣይትሞቱን ኢኹም እንታይ ደኣ ከም ኣምላኽ ክትኮኑ ኢኹም ኢሉ እቲ ሽዑ ሓሳቡ ዝነበረ ሕጂ እውን ክሳብ ሕጂ ሓሳቡ ኣሎ እሞ ኣዳምን ሔዋንን ኣምላክ ክኾኑ ዶ ክኢሎም ኣይኮነሎምን ክብርን ምስጋናን ንመድሃኒ ዓለም ይብፅሓዮ ግና ኣዳምን ሔዋንን ወይ ድማ ሰባት ኣምላክ ክኾኑ ይከኣሉን ኣምላኽ ግና ሰብ ክኸውን ክኢሉ ክብርን ምስጋናን ንዑ ይኹን ሰብ ኮይኑ ስጋና ለቢሱ ንዓና መሲሉ ፍጽም ኣምላኽ ፍጽም ሰብ ኮይኑ ድማ ኣድሒንና ግብሪ ዲያብሎስ ድማ ስዒረልና ክብርን ምስጋናን ንመድሃኒ ዓለም ይኹን ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ንሕና ኣምላክ ክንከውን ኣይከኣልናን ኣምላክ ግና ሰብ ኮይኑ ኣድሒንና ካብ ማእሰርቲ ፈቲሕና ንግብሪ ዲያብሎስ ስዒርልና ናተይ ኢኹም ኢልና እሞ ንሕና ሎሚ እወናት ካይልና ምስኡ ዶ ንነብር ኣለና ከም ቃሉ ዶ ኣለና ድምፁ ዶ ንሰማዕ ኣለና ሎሚ ወዲ ሰብ ንግብሪ ዲያብሎስ ከግህድ ኢልዩ ከፍርስ ኢልዩ ዝተጋህደ ኢልና እሞ ነቲ ንግብሪ ዲያብሎስ ከፍርስ ዝተጋህደ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክንስዕቦ ሓይሊ ይሃበና ንሓሶት ክንፍንፍኖ ነቲ ጎይታ ነቲ እግዚኣብሔር ኣምላኽና ዝተጸየፎ ዝፈንፈኖ ዝጸልኦ ፈንፊና ጸሊእና ኣርሒቕና ንሓቂ ክንስዕብ እግዚኣብሔር ባዕሉ ይርዳዓና ሓሳዊ እዩ እሞ ንሓሶት እውን ኣባኣ እዩ ኩሉ ሓሶት ምንጩ ኩሉ ሓሶት መበገሲኡ ኩሉ ንሓሶት ፈጣሪኡ ድማ ዲያብሎስ እዩ እሞ ሓሳዊ እሞ ንሓሶት ድማ ኣባኣ እዩ እሞ ኣብ ክንዲ ንሓሶት ንሓቂ ኣብ ክንዲ ነቲ ነቦ ሓሶት ዝኾነ ዲያብሎስ ድማ ነቲ ኣባ ሓቅዎ ዝኾነ ክርስቶስ ክንስዕብ ንዓይ ንዓኹም እግዚኣብሔር ይርዳኣና ከም ቃሉ የንብረና ቃሉ ሰሚዕና ኣብ ሓቂ ክንነብር ኣብ ሓቂ ክንመላለስ ድማ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንዓይ ንዓኻትኩም ንኹልና ድማ ይርዳኣና ጽኒልኩም ስለ ሰማዕኹምኒ ድማ ኣብ ትገብርዎ ጸሎት እግዚኣብሔር ኣምላኽና ጽኒሉ ይስማዕኹም ስለ ቃሉ እግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይብጽሓዮ ህዝበ እግዚአብሔር ቦቦና ቦበይ ቀሽ ወልደ ትንሣኤ ገይሩ ዝመሃረና ዝመዓደና ዘጸናንዓና ተስፋ ዝሃበና ልዑለ ባህሪ ፈጣሪና ናይ ባህሪ ምስጋና ይብጽሓዮ ነቦና ኸዓ በቃሉ ስለ ዘገልገሉና በቃሉ ስለ ዝመሃሩና በቃሉ ስለ ዝመዓዱና ቃል ህይወት የስማዓልና ቶም ድሕር ኢልና ዝኣተና ከምኡውን መዘከሪ ዘይሓዝና ናይ ሎሚ ዕለተ ወንጌል ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8:42 ክሳብ 5 እዩ ናይ ሎሚ ኣርእስትና ቁጽሪ 44 ሓሳዊ እሞ ንሓሶት እውን ኣቦኣ እዩ ንኣይሁድ ከምኡ ዝበለሉ ምኽንያት መጽሓፍ ደጋጊምና እንድሕር ርኢናዮ ነቲ ክከሓድ ዘይክእል ክሒዶም ነቲ ክቕየር ዘይክእል ቀይሮም ምስ ተዛረብዎ ካብ ዝበሎ ኣብዚ ምዕራፍ እዚ ካብ ተጻሒፉ ዘሎ ንስኻ ሳምራዊ ኢኻ
ጋኔን ከዓ ኣለካ እዚ እንኳን ንኣምላኽ ወዲ ኣምላኽ እዚ እንኳን ነትሙታን ዘተንስእ ለምጻማት ከንጽህ ሕሙማት ከሕዊ ዝርእይዎ ዘለዉ ኣምላኽ ፍጹም ሰብን ፍጹም ኣምላኽን ነታራ ሰብውን ኣብ መገዲ ረኺብካዮ ዘይትብሎ ድፍረት እዩ ስለዚ ንስኻትኩም ካብ ኣቦኹም ካብ ዲያብሎስ ኢኹም ትምኒት ኣቦኹም ከዓ ክትገብሩ ትደልዩ ኣለኹም እሱ ትምኒቱ ክገብር ኣይክእልን እዩ ናቱ ትምኒቱ ኣምላኽ ክኸውን እዩ እስኹም ከዓ ትምኒት ኣቦኹም ክትገብሩ ትደልዩ ኣለኹም ክትኮኑ ክትገብሩ ግን ኣይትኽእሉን ኢኹም ኣብዚ ርእስቲ እዚ ኣቦና ጠቒሶም ዝገለጽዎ ሓሶት እንታይ እዩ ሓሶት ካበይ መጺኡ ሓሶት እንታይ ሳዕብየን ኣለዎ ኣስፊሖም ክገልጹልና ጸኒሖም ካብቲ ብዙሕ ዝገለጹልና ኣብ ምሳሌ ተን እግዚኣብሔር ዝፍንፍኖ 7 ነገራት ኢሎም ንኻልኣይ ግዜ ምናልባቶም ዘይተኸታተልናዮ ኸንብበን እየ እግዚኣብሔር ዝጸልአን 6 ነገራት እየን ኣረ ነፍሱ ብዛት ፍንፍነንሲ 7 እየን እዩ ትዕቢተኛ ዓይኒ ሓሳዊት መልሓስ ንጹህ ደም ዘፍስሳ ኣእዳው እኩይ ምኽሪ ትፍሕስ ልቢ እኩይ ነገር ናብ ዘበለ ዝቕልጥፋ ኣእጋር ሓሶት ዝዛረብ ሓሳዊ ምስክር ኣብ መንጎ ኣሕዋት ባእሲ ዝዘርእ ወሃሰት ርእሲ ኣመፃ ኢሉ ናይዚ ኩሉ ሓጢኣት ርእሲ ነገር ዝኾነ ሓሶት እዩ ሓሶት ናብ ስርቂ ይመርሕ ሓሶት ናብ ጽልኢ ይመርሕ ሓሶት ናብ ቅትለት ይመርሕ ሓሶት ናብ ክሕደት ይመርሕ ሓሶት ምንጭ ኩሉ ሓጢኣት እዩ ስለዚ ከዓ እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እሱ ሓሳዊ እዩ ክሕሱ ከሎ ከዓ ካብ ገዛእ ርእሱ እዩ ዝሕሱ ኢሉ ንሓሶት ክንጥንቀቐሉ ኣብ ሓሶት እንተዳኣቴና ኣብ ኣምላኽ ኣሎና እንዳበልና ኣብ ስራሕ ሰይጣን ኣብ ጽድቅለን እንዳመሰለና ኣብ ሓጢኣት ኣብ ህይወት ኣለና እንዳመሰለና ኣብ ሞት ክንኣቱ ስለ ዝኽእል ብኩሉ ሓሶትን ሳዕብየናት ሓሶትን ከመይ ጌርና ካብ ሓሶት ክንርሕቕ ከም ዝኽእልን ቀደም ተኸተል ገይሮም ኣቦና ክምህሩና ጸኒሖም ስለዚ ኣስዒቦም ዝገለጹልና ዘፍጥረት 3 ካብ 1 ክሳብ 5 ነቲ ኣምላኽ ዝበሎም ቃል ለዊጡ ናቱ ናይ ሓሶት ቃል ቀይሩ ብህይወት ክትነብሩ ኢኹም እምበር ኣይትሞትን ኢኹም ከም ዝበሎም ሓሳውን ኣቦ ሓሶትን ስለ ዝኾነ ግን ቃሉ ምስ ሰምዑ መይቶም እምበር ህይወት ኣይረኸቡን ስለዚ ውፅኢት ሓሶት ንሓሶት ተስዒብካ ንሓሶት እንተኣሚንካ ንሓሶት እንተተግቢርካዮ እንታይ ሳዕብየን የስዕብ ኣቦና ደጊሞም ገሊጾምልና ኣስዒቦም ኣቦና ኣብ ቀዳማይ መልእኽቲ ዮሃንስ ቁፅሪ 3 ምዕራፍ 3 ቁፅሪ 8 ሓጢኣት ዝገብር ካብ ዲያብሎስ እዩ ደቂ ዲያብሎስን ደቂ እግዚኣብሔርን ከዓ በዚ ኢና ንፈልዮም ንሓዉ ዝጸልእ ኢሎም ዮሃንስ ኣርጊጹ ጠቒሱልና ውፅኢት ሓጢኣት እንታይ እዩ ኣብ ዘፍጥረት 4:8 ቃኤል ከመይ ገይሩ ንኣቤል ከም ዝቐተሎ ቃኤል ንኣቤል ምስ ቀተሎ እቲ ዝደለዮ ረኺቡ ዶ ኣይረኸበን ኣብ ሓሶት ሓቂ ስለ ዘየለ ኣብ ሓሶት ትምኒትካ ምግባር ስለ ዘየለ ኣይገበረን ግን ናይ መጀመርያ ቀታል ሓውን ናይ መጀመርያ ቀታል ነፍስን ኮይኑ ምስ ቀተለ ከዓ ሓሶት ከቢድ ሓጢኣት ስለ ዝኾነ ናብ ንስሓ ምስ ተጸውዐውን ሓወይ ቀቲለ ነፍሰይ የሕዚነ ፈጣርየይ ኣቐይመ ክብል ዝግብኦ ኣነ ዶ ኣቤል ሓወይ ኢሉ ሓላው ኣቤል እየ ኢሉ ንኣምላኹን ናይ ድፍረት ቃል ይመልስሉ ኣቦና ኣስዕብ ኣቢሎም ታሪኽ ንምሳሌ ዳኣ እምበር ታሪኽ ከንብረና ስለ ዘይክእል ኣብ ግብረ ሐዋርያት ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ምዕራፍ 20 ቁፅሪ 30
أما خلكم كينان نجار زمهرو ألو سلزخاء سلست عمت ملو ليتن معلتن بنبعت كيف أرزقو زمهاركم حجها أنا بتخهن ساكمن كرستيكمن زخيل قال سأقو يا محسنكم الله خيلو كاب حسوت نمرحق حقي نمللاي أبقال سأقو أبقال حقي كنسنع كم زلنا دقيمو مابونا أب قدام يوحنس معرف سلسته إزون بزعبا سألن فقرن بزعبا دك أملاخن دك إجزابيهرن قليس أملنا أما جرشا استقسوا تمزي حزنا دقيمنا وانكن حزا قدامي بيتروس معرف حمشة قصري شمانته قبل علينا زنس ألالو كم دمنا زنس ألالون كم يجرنا كنسجرو كم يجرنا كنسعرو كم زلنان دياولوس اتمس عررتكم زوحت أو دليو كم زواز منبسا يزور al. أزي نخن فرح نخن رعد زي كنا أسعيبهم أبونا زبلوا كابزك الزين تايو أب إمنات سنعهم تقاوم أبن إمنات سنعهم تقاوموا تنامنا يزل ألم فقروا سوعكم أملاح كل سجها قرب جزي حسار مكرام سجبكم نسوك أصنعكم كسرتكم كهانسكم كدلدلكم يمو أب إمنات سنعهم تقاوم دياولوس تمساررتكم زوحت أودليو كم زبازم أنبسا كم زتحر أنبسا يبازم مالو سلازي زموهانو فليتنا كابتقند ديابلوس زسرحلو ناب علم ناب هوكت ناب عقرقر ناب حاتيات زمرحلو مسارحيو كاندي حاسوت سلازهونه نحاسوت كنلليو كاب حاسوت وسينا ناب حقت تمسينا خا حقي حرا توسياي حقي حرا توساكم يا دك حقي انتخونكم دك املاح كتكوني خميلو كاب حاسوت وسينا حق اب حق خنبرمو اب حراب هيوت كنبر ينايلومي ملأخت قدست بيت خريستيان نبونا دقيمة سلاتي بقالو زقلقلونا قال هيوت يسمع لنا اتي بوبونا غيرو زمعدنا زمخرنا زلبمنا تسفى ذهبنا زقسسنا أملاح ناي بحر مسغانا يبصحيو سلقالاتو እግዚአብሔር استمسغنا يخون ጸጋ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕሊ ኩሉና ዓጽፍን ድርብን ኮይኑ ይረድ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ومنفس قدوس ومنفس قدوس مسغانا يخونو مدحاني كريستوس مدحاني كريستوس باسم قدوسك بنصح لنا بنصح لنا أبزور يا مقدسك نركب لنا نركب لنا لدت بيتلهم تنكت يردانوس تنكت يردانوس ሃይማኖት ተዋህዶ ድሕነ ስጋ ነፍሲ ድሕነ ስጋ ነፍሲ በእጃ ኩሉ ዓለም መስዋዕት ድሕነትና መስዋዕት ድሕነትና ክርስቶስ ቃል አምላክ فاسيكانا بقي فاسيكانا بويتا بويتوت لقول كريستوس فتاري كريستوس فتاري مسغانا يبصاخا
ብሰማይ ብምድሪ ብሰማይ ብምድሪ እምነትና ንምጽናዕ ባዕልኻ ርድኣና ባዕልኻ ርድኣና መንፈስካ ብምልኣኽ ባርኽ ጉባኤና ባርኽ ጉባኤና ወሃብየ ሕይወት ጸጋ ዘእም ጸጋ ጸጋ ዘእም ጸጋ አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ አልፋ ወኦሜጋ እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎተ ያድር ስቃይ ትበል ንንብዓተይ እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎተ ያድር ስቃይ ትበል ንብኽያተይ ስደተኛ እየ ትሕቲ ጽላልካ ጋሻ ከምቶም ኣቦታተይ ኩሎም ስደተኛ እየ ትሕቲ ጽላልካ ጋሻ ከምቶም ኣቦታተይ ኩሎም ከምቲ ንዘቸዎስ ኣብ ልበይ ምጻኒ ብዓይኒ ምሕረት ጠምተኒ ከምቲ ንዘቸዎስ ኣብ ልበይ ምጸኒ ብዓይኒ ምሕረት ጠምተኒ እንተ ጠመትካዮ ኢየሱስ ኣብ መስቀሉ ትድሕን ኢኻ በቲ ቁስሉ እንተ ጠመትካዮ ኢየሱስ ኣብ መስቀሉ ትድሕን ኢኻ በቲ ቁስሉ እግዚአብሔር ጸሎት ሰሚዑ ዝምልስ ንብዓት ዓይንቲ ዝደርስ ንሕዙን ልቢ ዝሕጉስ ምዃን ንነፍሰይ ጥዒማቶ ኣፋ ኸፊታ መስኪናቶ እግዚአብሔር ጸሎት ሰሚዑ ዝምልስ ንብዓት ዓይንቲ ዝደርስ ንሕዙን ልቢ ዘሕጉስ ምዃን ንነፍሰይ ጥዒማቶ ኣፋ ኸፊታ መስኪናቶ እግዚአብሔር ጸሎት ሰሚዑ ዝምልስ ንብዓት ዓይንቲ ዝደርስ ንሕዙን ልቢ ዘሕጉስ ምዃን ንነፍሰይ ጥዒማቶ ኣፋ ኸፊታ መስኪናቶ ነፍሰይ ናብ ኣምላኽ የማቑባ ኣዳወ የልዕል ናባኻ ካብ ምቕማጠይ ተንሲ ኣብ ቅድሜኻ ተደፊ ኣምላኽ ኢኻ እሞ የምልኸካ ንጉስ ኢኻ እሞ የንግሰካ ነፍሰይ ናብ ኣምላኽ የማቑባ ኣዳወይ የልዕል ናባኻ ካብ ምቕማጠይ ተንሲ ኣብ ቅድሜኻ ተደፊ ኣምላኽ ኢኻ እሞ የምልኸካ ንጉስ ኢኻ እሞ የንግሰካ ነፍሰይ ናብ ኣምላኽ የማቑባ ኣዳወይ የልዕል ናባኻ ካብ ምቕማጠይ ተንሲ ኣብ
ዝማሬና ዝማሬ መላእክት ተቀበልካ ተቀበለልና بزماري ملاك تتحقوس كجابير أملاكنا بزماري ندما تحقوسلنا حقوس الله يزمر صوبوت الله دما يسقليل كنا خم حقوسنا من حقوس سخام خانكا حقوس كل دما ناتكام خانكا ناتكام خانو تردينا فلتنا بمزمور كان مسكنك أمسكن تقبرنا تصابنا تجنقنا دما بجنقنا بسببنا كاب امنات قديلنا كابخا خنرحق زي كون الناس انتاي دعا بامنات نابخا بصلوت كنقرب السخا حقزنا نقول ملس لك كامو ملس هابنا نقول فوس لك كامو فوس محرتك على اخلنا نقول مقنع لك كامو كل دم مقنع لنا كل مملئ لك كامو كل زقود لدما ملعلنا قدس جابير أملاخنا نعخات عجنا نسؤنا نجار يبلنا نمو نتبع حسد زخونا ديابولوس كنسمع زي كل الناس نبع حق أنا أخا نسمع الصخا حق زنا نبع حق الصخا نسمع أخا نسمع سمعنا دما كنسأبك الصخارة عنا جابير أملاخنا قال حسد سمعنا كما قدخا كين وصل قال حسود سمعنا كابخا خين رحق قال كحسود سمعنا دما ناكال سعبت خين خون اسخارد عنا حساوي نبأ نحسد دما أبا الكايو خمو جابير أملخنا نحنا دما نزب حسود نقبرو كتفرس ودخا ويتانان أملخنان مدحنان يسكرسوس اللي إكالنا أخمو نات سعبتهم كون السخا حق زنا صومنا صلاتنا مهلانا كل دما تقبل لنا تقبل كادما مع الزقر مع الزور قبل لنا نزب علمنا ورجال الحمام سخار حقلنا الترغيب زلز بهالفوس دما السخا فوس بللنا كلهم حميمة مزلو دما حماما مفوس سبارم صقن قسلما قبنر ودل أمل زحزلوا صانا نعيم يعرفوا من قصة والسم طميم زلون سعيم سقاب نفسه تأسرف تحيم فحز ولد ما أكبهم نزل نري أن سمع زلنا وقئن ورا وقئن دما سخاء ورلنا يأخلوكم بلنا كاب كينات موت كاب كينات برست كاب كيناس مبتان كاب كينات دما مدفع أنبر كالي إلا المؤجابير أملخنا كله بسلام كير لنا ناب سلام ناب زته نعم مفتوحكم مسؤول كل لما راحت دما نلبهم تنكف لبهم كيف كا حساب سلام أحسبهم حساب كنو يحسبهم بنا دينا قدس رنقل مريم ملادنت بنا ملاك ترى دأنت بنا نبياتنا وريات من صادق أن سمايتة صلوتي تفلينا برهان الدت كاب سلام أبصحنا سلامكم زوالك سلام حضرنا أبسمايتنا بربنا سمكا يقدس من قصات نزل فهاد كام تاب سمايكم ودما مدري يكون على تنجرانا لما حبنا احنا نزودوا لنا بدلكم زحدقنا لم بدلنا عسنا دقن كفاد احنا نمبر فتنا يتأتونا من قسن حيلن كبر نزل علمنا كائم امين وزت يا مريم بنا قدس جبريل ملاك سلامتا سلام لك له بحلنا خدن قليخي بسقاهم دنقليخي عدي جابير سواء قويتا سراوي سلام لك له نسخك ونسبرختي فركر سهم برخم تسقى جابير مساقي اوفس تدسولك حدياتنا خسر لنا نفت ودغ يسكر سسم انتانا محرت لمن لنا امين يفتح ويسرق جنام لكن ودان يسكر سس كان كان سرات يدم ساسي ابسا ولدو لبرو كساتي برهان انتم ابي كانت وعيد كانت قرن سرق سنات ببسمكم كونوا فتحنا ونصحنا يرسينس كلنا سمعت جيو مهر النكسس مال 10 تغلتك جيو مهر النكسس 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 بزحلفه محرنا بزمصد محل ونا بأف المنفس قدس بأنت اجزتنا مريم مهر النكسس مال 10 تغلتك بنتك جمع نكسس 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 بأنت اجزتنا مريم مهر النكسس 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 كبر المسكان أن أملاخ يكون جابير قبل له أب سماي عراق